يعطيكم العافية شباب وصبايا. نكمل رابيل جيومتري. حنفوت اليوم بالتريونغل. عندي 4 أنواع من التريونغل: تريونغل ايزوسيل، تريونغل ايكيلاتيرال، تريونغل ريكتونغل، تريونغل دومي ايكيلاتيرال. حنبتدي نحن هلا بالتريونغل ايزوسيل. أول شي بدنا ناخد البروبريتي لتريونغل ايزوسيل، بعدين ناخد كيف ببرهن هيدا التريونغل إنه ايزوسيل، ديمونستراسيون للعلم أو الريسبروك للبروبريتي. بداية لازم أعرف التفاصيل لتريونغل ريكتونغل. شو هن التفاصيل لتريونغل ريكتونغل؟ تريونغل ريكتونغل أول شي تريونغل جاي من ورا تروا أونغل. تريونغل جاي من ورا تروا أونغل، يعني في عندي تروا سومي، وحدة من بين هالسومي سابيل سومي برينسيبال. شو هي السومي برينسيبال؟ بوان دو رونكونتر دو دو كوتي إيغو. عندي من هيدول التريونغل عنده تروا كوتي، وحدة منهم سابيل باز، والتنتين بيساووا بعض بيلتقوا بنقطة وحدة سابيل سومي برينسيبال. لكن سومي برينسيبال لو بوان A، بوان دو رونكونتر دو دو كوتي إيغو، وعندي من تحت الباز. هيدول باللون الأزرق الزوايا، هيدول الزوايا deux angles à la même base sont égaux. Deux angles dans un triangle isocèle, les deux angles à la base sont égaux. لكن شو في عندي propriété أنا؟ شو في عندي propriété؟ أول وحدة عندي دو كوتي، عندي دو كوتي إيجو. مين هاد دو كوتي إيجو؟ A B إيجال A C. يعني إذا كانت هيدي دو معناتها هيدي دو، هي تروا معناتها هي تروا، هي كاتر معناتها هي كاتر. طبعا بطريقة الرسم أنا كيف بدي أرسم تريونغل ايزوسيل؟ معي لونجر أو ما معي لونجر. يعني بالنهاية أنا برسم السيجمون بي سي، الباز اللي لقاله، برسم الباز اللي لقاله قد ما تكون الباز شو ما تكون، وبيجي بجيب الكومبا اللي لقالي، بحط إبرة الكومبا، بفتحه للكومبا، بحط إبرة الكومبا هون، وبعمل أرك على هيدي الميلة. بعمل تنفترض هيدا الكومبا وبرسم أرك على هي الميلة، برجع نفس الفتحة هي زيادة بحطها هون وبرسم أرك تاني على هي الميلة. النقطة اللي بيلتقوا ببعضهم فيها هي السومي برينسيبال. أنا شو عملت؟ فتحت نفس الأرك للكومبا من هالميل والكومبا من هالميل، معناتها هيدي الكوتي قد هيدي الكوتي. هي الفكرة اللي قالها. تاني وحدة deux angles à la base sont كمان égaux. من هن الأنجل؟ الأنجل بي هيدي والأنجل هيدي، يعني A B C. كل أنجل بسميه بحرفين، اللي بالنص بيكون القصدي عليها. أنا قصدي على البي ليكونية هي بي، وبحط لها شابو فوق منها وبعطيها الحرفين اللي حواليها. هالحرفين أي أنجل تعامل أنجل أنا معناتها بده يكون باثنين كوتي لاقيين ببعض، دقين ببعض. هاي الكوتي دقة بهيدي الكوتي بنقطة وحدة، عملت زاوية، هاي الزاوية بي. A B C إيجال هاي الزاوية هي السي، السي اللي بالنص بحط لها شابو، A C B A C B. Deux angles à la base sont égaux. كمان في فورميلا على الأنجل كيف تطلعها. هلا هون حنحكي عن الفورميلا تبعت الأنجل، الفالور تبعت الأنجل. الأنجل على باز شو قلنا عنهم؟ A B C égale A C B égale 180 moins B A C sur 2. تمام؟ هيدا الانجل بيساوي بعض. اما الانجل من فوق اللي هي البي A C سومي برينسيبال، كيف بجيب الانجل تبع سومي برينسيبال؟ بي A C سومي برينسيبال 180. ليش دايما عم بذكر 180؟ لانه السوم دو تروا انجل قد، سوم دو تروا انجل 180 باي تريونجل، سوم دو تروا انجل قد بيساوي 180. معناتها 180 موان هيدول التنتين، موان 2 فوا وحده منهم A B C. ليش حطيت 2 فوا هون؟ لانهم قد بعض، هيدول التنتين قد بعض، يعني هيدي زائد هيدي، يعني ناقص هيدول. لكن
deux angles à la base sont égaux, deux côtés égaux. في عندي المزور للأنجلات بدنا نجيبهم كمان. هسه في عندي فكرة فيه كتير مهمة. هيدي بداية شو هي؟ اش ثالث فكرة. H est un hauteur relative au menée du sommet principal perpendiculaire à la base. لكن مجرد ما اقول هوتار شو معناتها هوتار؟ مجرد ما اقول هوتار شو معناتها؟ est un côté mené du sommet perpendiculaire au côté opposé. mené du sommet perpendiculaire au côté opposé. مثلا هيدي بس ليش انا رسمت العش؟ لانها مميزه. كان في نرسم سي ان مثلا. سي ان يعني perpendiculaire، بجيب الايكير بحطها على هيدي هون وبعمل البيربنديكولار عليها. بس هيدي هون لانها mené du sommet principal مميزه. الهوتار لكن mené du sommet perpendiculaire au côté opposé. Menée du sommet perpendiculaire au côté opposé. Hauteur شو هي؟ menée du sommet perpendiculaire au côté opposé. طبعا هون بتريانجل ايزوسيل اسمها على باز، بس غير كوتي كان اسمها كوتي اوبوزي. مثلا يعني هيدي السومي سي، مين الكوتي اوبوزي عليها ا بي، هي السومي بي، مين الكوتي اوبوزي عليها ا سي. كمان كان فينا نعمل هوتار هون، وكمان فينا نعمل هوتار هون. اما هيدي اللي عم بحكي عنها انا هلا الا اش est un hauteur mené du sommet principal perpendiculaire à la base. لانه جاي من السومي برانسيبال et à la fois هو كمان médiatrice bisectrice et média. طبعا نحكي عن كل وحده لوحدها. اللوتار حكينا عنه بس بينزل بيربونديكولار، هذا اللوتار. اما وقت بيجي بحكي عن الميدياتريس، الميدياتريس اخذناها بالرابين امبارح. شو يعني ميدياتريس؟ est une droite perpendiculaire à un segment. est une droite perpendiculaire au milieu du segment. لكن شو هي الميدياتريس؟ est une droite perpendiculaire au milieu du segment. معناتها شو صار عندي هون؟ الاش شو صارت؟ milieu. milieu لمين؟ milieu de BC. Donc HC égale BH. H milieu de BC. Donc HC égale BH. مين هيدا عطيني اياها؟ الميدياتريس. ما ننسى الميدياتريس. que veut dire médiatrice? est une droite perpendiculaire au milieu d'un segment. est une droite perpendiculaire au milieu du segment. لكن الهauteur شو عطيني الهauteur perpendiculaire seulement. الهauteur شو عطيني؟ perpendiculaire seulement. médiatrice شو عطيني؟ كمان perpendiculaire بس شو صار في عندي؟ وعطيني au milieu. donc c'est H milieu de BC. البيسكتريس شو بيعمل البيسكتريس؟ AH bisectrice. Que veut dire bisectrice? coupe l'angle او partage l'angle en deux angles égaux. معناتها هيدا الانجل، اي انجل عندي ال AH، ليكو هيدا AH، معناتها البون انجل BAC. donc cet angle égale cet angle. BAH égale HAC. لكن شو معناتها هيدا الحكي اللي هون؟ هيدا وهيدا معناتها BAH égale HAC bisectrice. لكن AH bisectrice. عملنا AH médiatrice، AH bisectrice. والميديان، الميديان حنعرفها للميديان شو هي.
est un segment mené du sommet au milieu de côtés opposés. Ok, le médiane, شو بيعني الميديان؟ الميديان est un segment mené du sommet au milieu du côté opposé. يعني شو بيعطيني؟ H milieu de BC. إذا جمعت الأوتور مع الميديان بيعطيني ميدياتريس. هيدا وين؟ بتريونغل إيزوسيل. إذا جمعت ميديان مع الأوتور شو بيعطيني؟ ميدياتريس. هيدا وين؟ بتريونغل إيزوسيل وبس من السومي برينسيبال. وبس من السومي برينسيبال. عم ننتبه؟ لكن triangle isocèle شوفي عندي deux côtés égaux, deux angles à la base sont égaux, mesure l'angle ABC اللي هن angle à la base ABC ACB égale 180 moins angle du sommet principal sur 2, angle du sommet principal égale 180 moins 2 fois l'angle de la base. شو ça fait عندي الهauteur est à la fois médiane médiatrice bisectrice او لو كنا قايلين médiane est à la fois hauteur médiatrice bisectrice لو قايلين médiatrice et à la fois hauteur bisectrice médiane لو قايلين bisectrice et à la fois hauteur médiatrice médiane لكن وحده بتعطي الاربعه كلهم سوا. تبعنا بس هيدي الحاله وين؟ بتريونغل ايزوسيل وحده بتعطي الاربعه كلهم سوا. لكن تعرفنا شو معنات hauteur médiatrice bisectrice اخذناهم بالرابيل امبارح. الميديان تعرفنا شو يعني ميديان، هيدول بده يكون بصمم بصم. طيب الريسبروك démontrer que veut dire réciproque? Démontre que ABC est un triangle isocèle. Si AB égale AC, ABC isocèle. Si ABC égale ACB, ABC isocèle. طبعا isocèle du sommet principal A. Du sommet principal ثالث. Tout point appartient tout point appartient à la médiatrice طبعا هيدي tout point appartient à la médiatrice du segment لوين برجع على AB égale AC. AB égale AC. Tout point appartient à la médiatrice du segment donne deux côtés égaux. يعني لمجرد يكون عندي ميدياتريس معناتها اجباري في عندي اثنين كوتي ايجو بيعطيني تريونغل ايزوسيل. ما كثير مهمه هيدي البروبريتي لانه عم بحكي عن الميدياتريس فيها.